السلام عليكم. اليوم ان شاء الله نديرو اون نوفيل فيديو ديال الماركتينغ بيان سور كما قلت لكم في لاباج فيسبوك بلي غادي نديرو على لو سيبلاج. دونك اول حاجه نبداو بها نديرو اون ديفينيسيون. اش كتعني سيبلي او بيان لو سيبلاج؟ Cibler un marché consiste pour l'entreprise à évaluer les différents segments de ce marché et à choisir ceux sur lesquels il fera porter son effort. Ça veut dire que le ciblage est que l'entreprise كتشوف les segments. Déjà شرحنا les segments. Là je parle des segments, bien sûr, un ensemble de couples produits marché اللي كيكونوا des couples produits marché اللي كل segment كيكون عنده واحد la consommation homogène ou des caractéristiques homogènes. Donc cibler, c'est évaluer les différents segments. On va voir comment évaluer les différents segments. علاش كنديروا l'évaluation ديال les segments؟ كنشوفوا شكون les segments اللي قلينا. Donc les segments اللي كيهمونا هما اللي غنعطيوهم plus d'effort. داكا؟ يعني بالعربيه غنشدوا لي كليون ديالنا وغنقسموهم المجموعات. مثلا المجموعه اللي كتليق ان البرودوي ديالنا يليق لهم يعني 100% ولا اللي تيهمونا، لان بارفو كاينين دي كليون اللي البرودوي ديالنا ما متوجهش ليهم. هاد لي كليون هاد لو سيغمون ملي كنديروا لهم ليفالياسيون اش كنديروا؟ لي سيغمون اللي كنقصدوهم المقصودين بيان سور هما اللي كنعطيوهم بلوس ديفور. Il convient de dresser le portrait du cœur de cible، يعني واحد القلب ديال لا سيبل، بحيث اننا parfois il faut distinguer deux cibles. يعني بالنسبه لنفس لو برودوي خصني نفرق ما بين البريسكريبتور وما بين البيرسون qui va مثلا l'utilisateur. par exemple distinguer la cible اللي هي les enfants et celle de leurs parents. مثلا الا كان عندي لونتربريز كدير لي جوي، داكوغ؟ دونك شكون هي لا سيبل ديالي؟ نورمالمون سون لي زونفون، ولكن عندي سيبل واحده اخرى اللي هي لي بارون، لان لي زونفون ما غيشريوش بوحدهم. دونك كاينين لي بيان سور الناس اللي غيشريو لهم اللي هما لي بارون. اولا مثلا في الميديكامون مثلا لونتربريز ولا لابوراتوار اللي كيصنع الدواء راه اصلا في لا سيبل ديالو راه ماشي هو ينيشها لو كليون، لان لو كليون ما يشري الدواء حتى لا قالها له الطبيب. دون سو كا تيكون عندي سكون ابل لو بريسكريبتور. دونك il faut distinguer لي باسيون هاد لي ميدسان. دونك ولهذا كنشوفوا مثلا الا كنا عند الطبيب دائما الاشعارات ديال الادويه وكذا فاش كنلقاو هذوك الناس اللي كاين لي ريبريزونطون راه ما كيجيوش عند لو مالاد ولا عند لو باسيون، كيمشيو عند الطبيب لان الطبيب هو لو بريسكريبتور. اناليز دي سيغمون. يعني قلت لكم هنا on va analyser les segments, évaluer les segments. Comment? Le ciblage repose sur l'analyse des segments de marché en fonction de deux facteurs. Donc باش نيفاليو السيغمون ديال لي سيغمون اللي عندنا كنيفاليوهم على حسب جوج لي فاكتور. الاول سون لي ريسورس ديال لونتربريز زائد لي زوبجيكتيف. دونك لي ريسورس هو كل ما كتمتلك لونتربريز المؤهلات ديالها زائد لي زوبجيكتيف ديالها. دونك بحال كتقول اش يعني اش باغي نوصل، ولكن باغي نوصل اشنو عندي باش نوصل لهذا الشيء. داكوغ؟ اناليز دي سيغمون. دابا غنشوفوا كومون اون فا اناليزي لي سيغمون. Le ciblage consiste à évaluer les segments sur les caractéristiques suivantes. Première caractéristique, كنشوف l'attrait ديال هاد لا سيبل ou bien لهاد السيغمون. اش كتعني l'attrait؟ Le segment est-il suffisamment grand؟ واش هاد الناس اللي غادي نبيع لهم يعني هاد السيغمون هذا فيه بزاف ديال لي كونسوماتور. est-elle en croissance ou bien en déclin؟ يعني هاد اللي غنبيع لهم واش راهم في croissance ولا في déclin؟ ne permettra-t-il d'assurer une rentabilité suffisante pour notre entreprise؟ نعطيكم مثلا الا كانت لونتربريز كنسمعوا حاليا بعض المرات كنقولوا الامراض النادره ما عندهاش الدواء، ماشي ما عندهاش الدواء، وانما هذوك لي لابوراتوار كيحسبوا دوك الناس اللي عندهم هاد الامراض النادره في العالم كيلقاو واحد فئه قليله. دونك الا جاو يصنعوا داك الدواء ليهم غيتبقى يعني يكلفهم بزاف. دونك il n'est pas rentable pour eux. دونك حنا نبقاو في الحاله العاديه هو ان لونتربريز كطرح هاد المجموعه ديال الاسئله باش تعرف واش هاد لو سيغمون ايت اتراكتيف، يعني واش يعني فيه شي حاجه اللي كتجذبنا باش نديرو هاد لو سيغمون باش نعطيوه ليفور. الا كان لا هادي لا هادي لا هادي دونك
يعني هاد الاجوبه كلها كانت نيجاتيف دون سو كا كيبان لينا بهذا لو سيغمون ما كيستاهلش اننا il n'est pas attractif. Deuxième caractéristique, c'est l'intensité de la concurrence. حنا لي ديال ديالنا هو نمشيو لواحد لو سيكتور اللي فيه حنا اللي غيكون عندنا مونوبول داكوغ او على الاقل ما كتكونش واحد الكونكورونس اللي كثيره. Quels sont les concurrents présents sur ce segment? Sont-ils nombreux? Quels sont leurs moyens? علاش كنشوفوا واش قلال واش كثر وشنو لي مويان؟ لان بارفو كيكون عندهم لي مويان كيكونوا عندهم مويان كثر ونشوفوا لي مويان ديالنا حنا تيبان لنا قلال دونك كنقولوا هاد لا كونكورونس غتكون قويه. L'intensité de l'influence du distributeur. واش هاد السيغمون هذا لي ديستريبيتور ديال لي برودوي ديستيني هاد السيغمون quelle est l'intensité de l'influence des distributeurs? Quel est le pouvoir des distributeurs sur ce marché? Peuvent-ils influencer les industriels? حيت كل ما تزاد لو بوفوار ديال الديستريبيتور كل ما صعيب بالنسبه لونتربريز اللي هي كدير لا برودكسيون. Intensité de l'influence des fournisseurs. Sont-ils peu nombreux? Peut-on se passer d'eux et les remplacer facilement? يعني حيت حنا لي ديالنا يكون عندنا بزاف ديال لي فورنيسور يعني واش سهل علينا اننا نرومبلاسيو لي فورنيسور نعوضوا لي فورنيسور ou leur présence est-il indispensable pour assurer la qualité du produit. دونك هنا لونتربريز كتسائل واحد المجموعه ديال العوامل هي اللي كتخليها تبقى في السيغمون. هي عندها بزاف ديال لي سيغمون تشوف اش من سيغمون غادي يعني كيما تنقولوا غتعطيه بلوس ديفور تبازا عليه او يعني تكونسونطرا عليه. كاين نيفو دو كو دونطري. Certains marchés peuvent nécessiter des investissements conséquents pour y entrer en termes d'outils de production, de droits de référencement des produits إلى آخره. دونك هاد النيفو دو كو دونطري انني باش ندخل لهاد لو سيغمون كاينين دي سيغمون اللي كيحتاجوا بزاف ديال الفلوس كانوا عندي ماشي مشكل ولكن بارفوا لو كو كبير وانا لي مويان فينونسي ديالي قلال دون سو كا هاد لو سيغمون يعني صعيب عليا داكوغ. دونك 1 2 3 4 5 هادو هما نقدروا نقولوا لي كاركتيرستيك اللي كنتبازا عليهم باش نختار ما بين لي سيغمون داكوغ. مثلا عندي 5 ديال لي سيغمون كنشوف لا تري شكون اللي عنده بلوس داتري واش ال1 ولا 2 ولا 3 الا بان لي لا تري ديال 2 مثلا مزيان تري بيان ونزيد ما غنشوفش غير لا تري نشوف هاد العوامل كامله. دونك شنو غادي ندير انا لو سيغمون دو مارشي ايديال شكون غنختار من لي سيغمون. ليديال هو ان يكون عندي ان غرو سيغمون يعني عندي بزاف ديال لي كليون. علاش؟ لان كل ما كنبيع بزاف كل ما كنقص التكاليف وكل ما تزاد لا مارج بينيفيسيير ديالي. كيكون ان كرواسونس très rentable, c'est-à-dire prix de marché fort et coût de production et de commercialisation faible, avec peu de concurrents, peu influents et avec beaucoup de distributeurs et de fournisseurs en concurrence et un coût d'entrée très faible. لاحظوا معايا هنا كاع لي كاركتيرستيك درناهم يعني لا تري عندي gros segment en croissance très rentable, peu de concurrents, peu influents, plus de distributeurs et de fournisseurs, faible le coût d'entrée. دونك هذه سي ليديال. مي واش هادشي كاع هاد اللي في العالم اللي يعني نقدر نقول ليديال يعني عالم اللي dans ce cas mais cela n'existe pas. Les entreprises doivent donc réaliser des arbitrages entre toutes ces caractéristiques. تقدر تكون هذه مزيانه وهذه مزيانه هذه ما مزياناش داكوغ. dans ce cas l'entreprise اش كدير كتحاول كتشوف شكون اللي عندها اهم من الاخرى دونك كدير سكون ابل ان اربيتراج. Par exemple, occuper un segment de marché plus petit, mais où il y a peu de concurrents. Il y a qu'un marché petit, où il y a la concurrence, ou au contraire, cibler un segment avec beaucoup de concurrents déjà présents, mais avec une rentabilité potentielle du fait de sa forte croissance et de nombreux distributeurs qui commercialisent le produit. Ces arbitrages, ces choix font l'objet de la stratégie d'attaque du marché. Donc, les arbitrages qui relèvent ce qu'on appelle la stratégie d'attaque du marché. Bien. Donc, je nomme les outils d'analyse. Plusieurs outils d'analyse sont à la disposition des entreprises pour évaluer les segments de marché. Les deux principaux sont, les deux principaux outils d'analyse, ce qu'on appelle l'analyse SWOT, ou bien l'analyse force-faiblesse, opportunité-menace. Et les 5 forces de porteur. Les 5 forces de porteur, je ne vais pas vous dire parce que je درت لهم غتلقاو في لاشين ديالي
اون فيديو خاصه على l'analyse concurrentielle ودرت فيها لي 5 فورس هنا بلس 1 دو بورتور. دونك ملي كتلقى 5 فورس انا نسيت بلس 1 لان كان 5 فورس ومن بعد زادوا الان اللي هي ليتا غتلقاوها بيان ديتايي في لا فيديو ديال l'analyse دو بورتور. نشوفوا l'analyse SWOT. Le cadre d'analyse SWOT, c'est l'abréviation, version anglaise, strength, weakness, d'accord, opportunité, threat, d'accord, consiste à faire le diagnostic interne et externe de la situation de marché dans laquelle se trouve l'entreprise. L'analyse interne, كنشوفوا les forces et les faiblesses, يعني الانسان كيشوف المؤهلات الداخليه ديال l'entreprise. ملي كنكونوا نهضروا على المؤهلات الداخليه ديال l'entreprise كنقولوا فورس اي فيبليس. من بعد غنشوفوا دي زيكزامبل. ملي كنهضروا على l'analyse externe دونك كتشوفوا الخارج ديال l'entreprise، يعني لي زوبورتونيتي liées au macro. دابا هنا كنهضر على l'environnement macro et micro environnement. Tout ce qui est positif كنسميوه opportunité, tout ce qui est négatif كنسميوه menace. غنشوفوا دي زيكزامبل. l'analyse SWOT دونك عندي هنا لي فورس. دابا ملي كنقول فورس فيبليس قلت كنهضر على المؤهلات الداخليه ديال لونتربريز. كانوا بوزيتيف سون دي فورس بحال لا كاباسيتي d'innovation, le leadership, croissance, part de marché, qualité, taux de satisfaction sur produit, compétitivité commerciale et technologique. دونك هادو سون دي زيليمون. ملي كتكون عندي شي حاجه داخليه مؤهلات داخليه يعني شي حاجه داخليه بوزيتيف كنقول فورس وهما هادو امثله منهم. شي حاجه نيجاتيف داخليه نيجاتيف كنقولوا لها فيبليس موندر كاباسيتي فينانسيير فيبل ايماج يعني الكونترير ديال هادشي. ملي كنقول لونفيرونمون تو سكي بوزيتيف لونفيرونمون كنسميوه اوبورتونيتي. Marché au segment en croissance, marché au segment à potentiel, nouvelles technologies, réglementation favorable, et l'ARD. Les menaces, concurrence directe et élargie, nouveaux entrants, législation peu favorable, marché en maturité en baisse. Très bien. L'analyse des 5 forces plus 1 ديال porteur, هذه قلت لكم راه غتلقاوها في لا فيديو اون فيديو خاصه بها اللي بيان ديتايي غير درتها باش نهضر لكم عليها. دونك حتى هاد لو شيما غتلقاوه بيان ديتايي دونك تقدروا تشوفوه في لا فيديو. لي ديفيرونت استراتيجي برودوي مارشي. دونك هنا لونتربريز اش قلنا كتيفاليو لي سيغمون داكور ومن بعد غتشوف شنو هما لي استراتيجي. Considérons un marché comprenant 3 segments de marché M1, M2, M3 et 3 offres produits différentes P1, P2 et P3. Plusieurs stratégies produits-marché sont alors envisageables. La première stratégie, c'est concentration sur un couple produit-marché. يعني عندها شوف معايا هنا les segments هما les marchés وهنا les produits. هنا elle va se concentrer على un seul pardonnez-moi le téléphone il sonne. Il va se concentrer على un seul couple produit-marché. Donc on parle parfois de stratégie de niche. Donc كتختار من هاد المارشي اللي عندك كاملين كتختار واحد une niche. Quand le segment visé est particulièrement étroit mais toutefois rentable et que l'offre est de ce fait très spécifique. L'entreprise se spécialise sur un produit pour un segment un produit. Donc un segment 1 un produit 1 produit 2 produit 3. Donc segment 1 اختارت un seul produit اللي هو P2. Donc l'entreprise se spécialise sur un produit pour un segment de marché donné. Donc concentration ou un produit sur un marché. Deuxième stratégie, c'est stratégie de spécialisation par produit. Le même produit est décliné pour être proposé à plusieurs cibles. L'objectif est là de capitaliser un savoir-faire et de se poser en spécialiste d'un produit, mais cela pose le problème de la crédibilité de la marque sur les différents segments de marché et constitue un risque de dilution de l'image de marque. Donc, شنو كتعني هنا؟ Donc, عندي 3 segments, 3 produits. هنا كتشوف 3 marchés. هاد البرودوي ديالها برودوي واحد كتعطيه ل 3 سيغمون. مثلا واحد لونتربريز اللي كدير كافي كدير قهوه كتعطي القهوه الاولى عاديه كتعطيها للمارشي 1. مثلا عندنا واحد لونتربريز بحال مثلا يا ربي سميتها ديك لونتربريز
كتعطيه مثلا واحد القهوه تونيك عاديه، قهوه بالعطريه مثلا معطره، قهوه واحده اخرى مثلا اللي فيها واحد التخليطه ما بين مثلا كذا وكذا. دونك هو برودوي واحد ولكن ديستيني 3 تيب دو مارشي. تقدر دير مثلا هنا قهوه ديكافييني، قهوه ما فيهاش الكافيين بور واحد المجموعه ديال الناس اللي ما تيبغوش الكافيين. Spécialisation produit ou un même produit à plusieurs cibles. Troisième stratégie, spécialisation par marché. Des produits de nature différente sont proposés pour répondre aux attentes d'une même cible de marché. شوف معايا ثلاثه ديال لي برودوي المارشي واحد نفس السيبل. D'accord? On assiste là à une stratégie d'extension de marques successives. L'entreprise va capitaliser sur les marques connues et reconnues par la cible déjà identifiée pour commercialiser de nouveaux produits. مثلا واحد l'entreprise اللي كدير مثلا لابيمون مثلا شانيل ولا entreprise مارك معروفه مثلا كدير لابيمون عندها البرودوي من بعد كتبين ان تبغي تستغل ديك السمعه ديالها كدير مثلا كدير لابيمون تقدر دير بارفان نفس المارشي. مثلا هنا تيكونوا دي برودوي دو لوكس دونك كدير البرودوي الاول نجح لها كدير برودوي واحد اخر. مثلا قلنا هنا دارت مثلا فيتمون، هنا دير لي فولار، هنا دير بارفان، ولكن نفس المارشي اللي مثلا لوط غام يعني دي برودوي دو لوكس. هنا قلنا سبيسياليزاسيون مارشي او بليزيور برودوي سور ان ميم مارشي دونك P1 P2 P3 دونك ثلاثه ديال لي برودوي ولا اربعه مهم بليزيور برودوي بور ان ميم مارشي. Exemple, un autre exemple, dans l'agroalimentaire, la marque Taifin propose ses yaourts, ses biscuits et ses eaux à la même cible féminine soucieuse de son équilibre alimentaire. مثلا واحد l'entreprise اللي كتكون مثلا في دياتيتيك ولا في l'agroalimentaire كتكون مثلا واحد الناس اللي كيتبعوا واحد الحميه دونك كتعطيهم بزاف ديال لي برودوي تيل كو الياغورت تيل كو لي بسكوي لو الى اخره. Là-bas, D. Une spécialisation sélective. Différents produits sont proposés sur des segments de marché différents. Mais cela pose la question de l'étanchéité des marchés entre eux. Comment ne pas créer de la confusion et conserver une image de marque forte. اش كيوقع هنا دابا عندك كتختار كما قلنا قبيله ديك لي كاركتيرستيك لقات باللي مثلا السيغمون هذا لو سيغمون دونك برودوي 1 pour segment 3 le marché 3 P2 pour marché 1 et P3 pour marché 2 دونك دارت سيليكتيف يعني اختارت ماشي ضروري مارشي واحد ولا برودوي واحد دونك شافت لي سيغمون اللي عندها بلوس دو شانس فيهم دونك كنسميوها اون سبيسياليزاسيون سيليكتيف. قالت لينا لا كوفرتور جلوبال واحد معايا هنا كاع لي مارشي عطاتهم دي برودوي. هنا l'entreprise choisit de couvrir tous les segments de marché avec toutes les productions existantes. Cette stratégie d'occupation totale du territoire nécessite de gros moyens pour assurer la crédibilité de la marque auprès des différentes cibles et le même niveau de qualité sur tous les produits. يعني entreprise ça demande plus d'efforts et plus de moyens financiers. Voilà, la vidéo touche à sa fin. Merci pour votre attention. N'oubliez pas d'aimer la vidéo et de s'abonner.